إذا تزوج العبد استكمل نصف الدين، فليتق في النصف الثاني۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا مسجدا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا شمارا نیکیں کارانی سعی اور توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، شریعت ءِ کجام بھی چیز بہ بی، آ انسانیت ءِ واسطہ نفع و فائدہ ہے۔ اور شریعت ءِ ہر چیز ءِ توکا مردم جتنا جلدی عمل کنت، آئی واسطہ بہتر انت۔ مروچاں وڑ وڑیں قوانین، وڑ وڑیں چیز جوڑ بوگا انت۔ شرعی محکم مسئلہانی توکا، مسائلانی توکا، شریعت ءِ احکاماتانی توکا تو ہچ وڑا شریعت ءِ مسئلہانی توکا قوانینانی نافذ کنگ یا قانون جاری کنگ یا اے بارہ سوچ فکر کنگ ہم شر نہ انت۔ مثلاً اے قانون ءِ بارہ فکر مندی و اے قانون ءِ پاس کنگ ءِ کوشش بوگا انت کہ سور ءِ عمر فلان ٹیم بہ بیت۔ یک زمانے 18 سال گوشگ بو، پدا نوں گوشی نا 21 سال بہ بی، آئندہ 25 سال کنا، پدا 30 سال کنا۔ اے معاملہ را وقتی کہ شریعت ءَ پابند نہ کتا، وقتی کہ شریعت اشیارا گوں بلوغت حتیٰ کہ نابالغیت ءِ توکا تک بھی شریعت ءَ پابندی نہ جتگو، نابالغی اگر نکاح کنگ بہ بی، نابالغی، تاہم شریعت ءَ پابندی نہ جتا۔ ہاں، چند ضروریات ضرور ہستن کہ وقتی کہ بالغ بی، بالغ بوئے گوما عقلی برجا بی، نکاح مسترد رد کت کن کہ بھئی مئی نکاح راضی نوں، من نابالغ بوت شما داتا، نوں قاضی سرا کہ اشانا اے نکاح خلاص بکن۔ بشرطے کہ مطلب اشی کہ نکاح را ہما جندے پتا یا پیرکا ہما وتی ولیاں نزیکی نہ کنائینتا، اگر درآمداں کنائینتا و ہچ وڑا مطلب اشی کہ آ ویسی بھی آئی را انچو حیثیت نہ بیت۔ یعنی وقتی کہ نابالغی توکا، اے الگ مسئلہ اے، ما نوں صرف مثال طور پر بیان کو، شریعت ءَ پابندی نہ جتا نکاح واسطہ۔ تو چہ پیما چو بوت کن کہ یک مردمی 15 سال یا 16 سال بالغیں اور آ لوٹی کہ آئی نکاح بہ بی، اور یہ قانون یعنی کہ صرف مردین آدم واسطہ نہیں، جنین آدمانی واسطہ بھی۔ 21 سال ساری قانوناً جرمے کہ سور کت نہ کنے۔ تو یعنی ای پابندی وجہ چی؟ چی ضرورت ہے کہ تو شریعت مسائلان توکا وتی مطلب اشی کہ ٹانگڑائی کنے، ہچ وڑا ای وڑی قانون یعنی کہ شرعاً پاس بوت نہ کنت۔ مثلاً اللہ پاک ءَ چار جن اجازت داتا، قانون پاس بہ بی کہ کس دومی جنا گت نہ کن یا سیمی گت نہ کن، چارمی گت نہ کن، تو یہ غلط ہے۔ وقتی کہ شریعت ءَ چار کتا تو لہذا عام انسان اللہ ءِ مسئلانی توکا ہچ وڑا رکاوٹ کت نہ کنت۔ ہاں، یہ ہستے کہ تو ترغیب دات کنے کہ بھئی شما مطلب جی دو گرے، سے گرے، حقوق شما ادا نہ بوگاں، لہذا قانون کم و سخت ہیں کہ شما سرا پدا نظر کنگ بی، شما واقعی حقوق ادا کنے نہ کنے، یہ چیز وہ قرآن وت گوشگا ہے۔ اگر ترا خوف ہے کہ تو حق حقوق ادا کت نہ کنے، فواحدہ، گڑی یکی بگر، یہ الگ گپی، لیکن قانون بنائینگ یا کہ باندا روچ حکومت قانون بکن کہ ہر کا پنچ پنچ، شش شش، 10 10 جن بگی، تو نہ چلی۔ چیا قرآن قانون کہ چارے۔ تو ای معاملہ باید مردم بسمجھت کہ نکاح شریعت توکا یک عام چیزی نہیں، مرچی نکاح را یک عام دنیاوی چیزی مردم سمجھتا۔ نکاح یک بلائیں سنتی، قرآن چی بھی ثابت انت، حدیث چی بھی اور نبیانی سجیں ترتیب چی بھی۔ لہذا نکاح ہما چیزیں ہمینچو جلدی بوت کن اشیا مردم بکنت۔ چیا نکاح ہما چیزیں قرآن محسن قرار دا ہما مردمانا، والمحصنات۔ و لفظ محسن، محسن معنی اشی کہ نو یعنی یک قلعہ توکا اتک۔ لہذا یک ہیرا اگر تجوری توکا بی، نو آ محفوظ انت۔ بنسبت اشی کہ یک ہیرا یا چو ڈنا ایر بہ بی تو لہذا غیر محفوظ انت۔ تو شریعت ءَ مطلب ہر یک کیارا محسن قرار داتا وقتی کہ نکاح کنت۔ تو اللہ قرآن توکا چی فرمائنت؟ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ۔ او منی نبی، ترا چی پیسر ہم بازیں رسولی من راہ داتا۔ رسولانی بلائیں سلسلہ کہ پیداکیں، لہذا چر تو چی پیسر ہمیں رسول اتکگنت۔ وجعلنا لهم ازواجا وذریہ۔ آہانا بھی جن و چک بوتا، آہانی واسطہ بھی جن و چک کے مکمل انتظام بوتا، یعنی کہ آہاں بھی مکمل سور سانگ نکاح جن و چک آناں بوتا۔ لہذا نکاح کنگ اے سنت انبیاء تواترا چی پیداک انت۔ صرف یک نبی بارا کہتے کہ آیا نکاح نہ کتا، حضرت یحییٰ، اور دومی حضرت عیسیٰ کہ جب تک دنیا توکا نکاح نہ فرمائتگت، اللہ چست کت و برت آسمانا، قرب قیامت تا پدا کہتے، وقتی کہ وت و امام مہدی یک جاگہ ادا دین اشاعت کنن، دین سربلندی واسطہ جہاد کننت، تو آ دورا پدا حضرت عیسیٰ علیہ السلام ہمدا نکاح کنت، حتیٰ کہ اللہ رسول فرمائیں آئی را چک اولاد ہم بیت۔ لہذا آ وتی نکاح کیت و پدا دوبارہ ادا کنت۔ صرف حضرت یحییٰ چی بغیر باقی درسیں نبیاں نکاح فرمائینتا۔ تو نکاح یک حفاظتی، نکاح یک بلائیں سمجھو کہ تی عزت تحفظ انت۔ تو قرآن تو سورہ نساء پچ کن، اللہ نکاح حکمہ بار بار دنت، نکاح بکنت۔ تو نکاح مروچی باندا دنیاوی مسئلہ بنائینگ بوتا۔ صرف ہما آخری ٹیم با نہ کہ تو بس ہما مولوی صاحب نکاح دا، بس ہمیں چکا تک دین، باقی بچار درو خلاف شرع چلگائیں۔ باقی شروع بی تا کہ ہما نکاح سرپدر، باقی درو دنیاوی معاملات۔ و مرچاں نکاح انچو مشکل بنائینتا، و ہمینچو تقریبات، و ہمینچو براتی، و ہمینچو ولیمہ، و ہمینچو آئی اخراجات، و مطلب اشی کہ شادی ہال و بگر و بدار و بارے چی چی مرچی نکاح توکا، چی چی جہیز لوٹوکائی، ہمینچو اخراجات کہ عام مردم نکاح بارا سوچت بھی نہ کن۔ نکاح را مشکل چہ مشکل ترین کاری جوڑ کنگ بوتا۔ نکاح را یک بلائیں مصیبتے سمجھگ بوتا۔ حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، بہترین جنین ہمائیں کہ آئی مہر سک کم بہ بی اور آسان بہ بی آئی دیگ، اور بہترین چیزیں۔ واجہ فرمائے کہ انسان وقتی کہ لوٹی من نکاح کئیں، رو حسب چاری، نسب چاری، رنگ چاری، مال چاری، بلے من شمارا گوشگاں شما دین بچارت، دین مطابق وتی نکاح بکنے، شما خوش بیت۔ لیکن مروچی مئے پیغمبر گپا کس نہ چاریت۔ اول چاراں کہ باریں مالداری، سہر و زر است، لوگ و جاگہ است، باریں ایشیارا ماشین و مطلب اشیں کہ پولداری یا کہ نہ، یا لاتی۔ اگر یک مردمی ءَ ہچ نی بزگ ہر وڑا شر بہ بی، چمی سرمگی بہ بی، نیک بہ بی، نزورنتی، یعنی کہ انچیں جاگہ بالکل آئی ءَ را پسند نہ کننت۔ چی واسطہ پسند نہ کنت؟ چی مالے نی۔ ای وڑیں مردماں را پہ مال ءِ سر جننت۔ نوں آ مالدار کہ زورا رندا پریشان گوں آئی گوما، چہ دین ءِ کمی آئی توکا۔ تو زندگی مرد و جنے گوں دینداری ءَ خوشحال بیتی، گپا یاد بدارت۔ دینداری انسان ءِ زندگی ءَ را خوشیانی توکا کاریت۔ دینداری ہما ربط انت کہ مرد و جنارا یکی دومی حق ءُ حقوقانی ادائیگی پرمائیت۔ حقوقانی ادائیگی دینا چی بیت؟ نو یک جنینے مثلاً دینداری، آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گپ اشکتا، اگر سجدہ بغیر چہ اللہ دگری واسطہ روا بوتیں، تو اللہ رسول فرمائنگا کہ من جنینانا حکم دا وتی مرداں سجدہ بکنت۔ نو ای جنین دماغ توکا وقتی کہ گپ نندی، نو ای جنین وتی مردارا کدی ناراض کا سوال پیدا نہ بیت، وتی آخرت فکرا بیت، وتی آخرت خیالا بیت۔ لہذا ہچ وڑا یعنی کہ آرا ناراض نہ کنت۔ مرد اگر ریش و ریم بہ بی پاداں تا سرا، جن بچٹتی پہ زبان روچی 100 برا، حق ادا نہ بیت انگت مرد آخرا۔ اللہ رسول فرمائیں، گر روا بیتیں سجدہ بغیر داورا، حکم کو من کہ جن بکن سجدہ شوہرا۔ تو ای پیم یعنی صحیح حدیثانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حقوق بیان فرمائنگا انت۔ ای نہیں کہ جنار حق نیست، جنین حقوق بھی اللہ رسول بیان فرمائتے ہیں کہ مرد آئی حق ادا بکا، آئی سکنا، آئی نفقہ، آئی رہائش، آئی خرچہ، آئی ہر چیز بارہ است انت۔ باز مردین وتارا بری الذمہ سمجھنت، آمی سمجھنت کہ بس جنینارا نہ خرچہ ہی لوٹی، نہ نفقہ ہی لوٹی، نہ تیلی، نہ میٹی، سمجھتے نا؟ یا گاڑی بھی تیل و آئل ترا چی لوٹی۔ تو یک جنین آدمی چہ پیما ترا چی وتی خرچہ نہ پسی بہ بی، آ بھی روچی ترا چی وقتا ما گوشتا 10 کلدار، بلے نو 10 کلدار کا نہ رسی۔ تو برو بازار بگو 10 کا بدے بر ترا تیسرا نہ کنتا۔ تو مروچی 50 و 100 کلدار گپ انت۔ یک پسی 100 کلدار کاہا سیر نہ کنت، گارنٹی ترا من دیگا ہوں۔ تو جنین آرا بالکل انچو خرچ نہ داں، ہچ نہ کاں، آ بزگیں، آ ذلیلیں، بزگارا ہچ نی۔ تو یک مردے ئے، تئی حق ایں کہ تو برو کار بکن، وتی جنین آر بدے۔ و باز ہستیں گیش و نشان ایں، رو کمائنی نندی تو بس کشگائیں، تو کشگائیں، تو جنین آرا ہچ پرواہ نی۔ الٹا جنے جند بزگ ترسی، اگر منی چیزی بگندی مرو بہائی مکن۔ ای انجام اتکا سر۔ تو بہرحال مروچی منی موضوع ہمیشیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں نکاح بکنت، لیکن دینداری بچارت بکنت۔ واجہ اے نہ فرمانی کہ مطلب وتی ذات توکا نکاح مکن، تی ہما خاندان ہے، ہما ذات ہے، وتی ہما کیٹیگری توکا بکن، بلے آئی توکا بھی دین بچار گو۔ اے نہ کہ تو وتی خاندان توکا آرا کہ نماز نہ کن ترا معلوم ہے، آ کہ بالکل دین بلکہ خلاف ہے۔ بالکل دینا چی دور انت، تو کم از کم ای چیزے بھی خیالداری بہ بی۔ ای چیزاں ہم بسمجھ کہ منا یک دینداری لوگا بہ بیت۔ دینداری وت یک دلجمی یاد بدار۔ اگر آ دینداری تو مطمئن ہے کہ کم از کم ای منی باپشت منی عزت گما لیب نہ کنت۔ دینداری بلا حفاظتی۔ تو واجہ فرمائے، اذا تزوج العبد، وقتی کہ شما نکاح کنے او مردمار، کجام انسان کہ نکاح بکاں، استکمل نصف الدین، آئی نیم دین مکمل بی، فلیتق فی النصف الثانی، باقی نیما خدا چی بترسیت۔ نیم دین تئی ہمیدا مکمل بیت۔ یعنی نوں تئی ذہن گوں بدکاریاں، گوں خرابکاریاں، گوں ناجائزیاں چیزاں چی ختم بیت۔ ہمے وجہ شریعت ءَ سور کتگین ءَ را وقتی کہ زنا آئی سرا خدا نخواستہ ثابت بہ بی، زنا بکن، سنگسار حکم داتا۔ چیا؟ تو محسنیت تر ضرورت چیت؟ لیکن اگر یک نشتگینے گوما اللہ مکن وڑ بہ بی تو شریعت ترا سنگسار کدی نہ کنت۔ آئی 100 کوڑا انت۔ چیا 100 کوڑا؟ کہ ایشی محسن نہ بوتا ایش۔ محسن غیر محسن فرق ہے۔ ایشی مطلب یہ نہیں کہ آ سور نہ کتگین آئی کارا بکن۔ تو کوڑا ورگ، 100 کوڑا ورگ آسان نہیں، لیکن 100 کوڑا ورگ آسان تریں چہ سنگساری چی۔ سنگساری توکا پوری افغانستان توکا شما ویڈیو دیستگا نہ دیستگا، بالکل آ سریامی وڑی نانا سنگسار کتا، واویلا مچتا امریکہ توکا، امریکہ وشی وڑی کار بی آدی کرا یہ چیزا را ہچ ویلیو نہیں۔ انچو من تو آپ ورا، نان ورا، چا ورا، آدی کرا یہ چیز ہمیں وڑی، بس چلو گیشتر ویلیو نہیں۔ لہذا مسلمان کدی بھی چو بوت نہ کن، آ یک غیرتی مالک انت، آ یک عزتی مالک انت، آئی کرا ای بدترین چیزاں چی بدترین کاری۔ لہذا آ چون ای کارے واسطہ مطلب اشی لازم گڑا آرا نکاح کنگی انت۔ چہ ہر چیز آرا اللہ یک وڑی کتا، بدکاری تضاد نکاح انت، لہذا نکاح مکن و بدکاری بکن، کجا عقل مندی؟ اے کجا سمجھداری؟ تو نکاح وقتی کہ شما، واجہ فرمائے، وقتی کہ شما بالغ بیت، بس وتی جلدی نکاح بکنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت علی را نصیحت کو، علی من ترا سے نصیحت کی، شنی سرا عمل بکن۔ نماز کے وقت آت، بس سجیں کاراں یلہ دے، برو وتی نماز بکن۔ علی وقتی کہ جنازہ تیار بو، بس ختم، نو بس جنازہ کفن دفن انتظام بو۔ جنازہ مدار، فلانی کے، فلانی کجا چہ پیدا کے، فلانی دور چہ کیتے، صبر کنے یک روچ دو روچ چشیاں، ای غلط انت۔ لہذا وقتی کہ جنازہ انچو کہ انسان اللہ مکن وفات ہو ہست دنیا ای، تو انچو کہ مردم وفات بو، فوراً آئیے ثواب، غسل، آئیے کفن، دفن، آئیے بس ہمیں کاراں بلگت۔ اور سیمی واجہ فرمائے، وقتی کہ تئی جنکانی واسطہ رشتہ کیتے کفو توکا، یعنی کہ تئی سمجھا کیتے کہ دینداری واقعی کفو توکا ہے، بس نو آئیے مدار۔ بعض مردم چونا رشتہ کے جنکے واسطہ وتی یو شریں نہیں، بس کن نکرا، اشرا من مال نہیں، ترا چی نہیں، ترا لوگ نہیں، ترا فلان نہیں، ترا آ نہیں، ایشی نزو دگری کے نخرا، سیمی نخرا، پدا اللہ ناراض بی رشتہ جندو نے۔ تو ای و ایشانا پروانی، ای و نہ سمجھی، باقی ایشی کہ نو آ تکلیف صاف ظاہریں، انسان کب تک وتی براتانی یا پت و ماتانی چم پردار بی بی؟ ہر کا گوشی من وتی لوگا خوش بی بی۔ اور خدائی فطرت بنائینتا، فطرت اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ۔ یہ اللہ ای فطرت بنائینتا کہ مردین آرا جنین ضرورت ہے، جنین آرا مردین، نو ایشی حل اللہ کتا نکاح۔ نو لہذا نکاح واسطہ نخرہ بازی کنگ یہ بالکل غلط ہے۔ آو بزگ جنین چونکہ گوشت نہ کن، بلے آئی دل بددعا دا، یقین بکن گپ۔ لہذا وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی فاطمہ را جست کنگ، فاطمہ علی رشتہ لوٹتا تو راضی ہے؟ گو من تو کیا؟ وقتی کہ حضرت شعیب وتی جنکارا جستا ہے رشتہ واسطہ، موسی واسطہ، من تو کیا؟ وتی جنکارا تو اگا جست کت نہ کنے، اب یہ ماتارا پرما، وتی گوارا پرما، دگری پرما۔ اگر تو وتی ہم جست بکنے، واجہ جست کتا، منی تی غیرت چا محمد عربی غیرت چا مستر؟ جستی کن، فلان مردم تی رشتہ لوٹگیں تو خوش ہے؟ واجہ حتی کہ انچو تک میں رہنمائی فرمائتا، اگر آ مطلب اشیں خاموشی اختیار کن بزن راضی۔ خاموشی تک ای راضی، رضائیں۔ اگر گندے وہ وش مبی ڈائریکٹ گپی جان یا گری یا کہ لازم یک مطلب اشیں ابری کن۔ نو اگر جنک راضی نہیں پہ زور اگر یک کیا نکاح بکن، نکاح جند نبی۔ اے نہیں کہ نکاح چی چیزی کہ بس پت و مات ہر جاگہ راضی بوتا، جنک راضی نہیں۔ اگر جنک نکاح تک بوشی ما راضی نہ ہوں، لہذا یہ مفت نکاح بوچا، نکاح یک طرف نہ بی، دو طرف ایجاب و قبول بو، قبول بی نون نکاح بی۔ نکاح واسطہ شرط ایجاب و قبول فرض ہے، نکاح واسطہ دو گواہ فرض ہے، اور نکاح واسطہ مہر واجب ہے۔ لہذا وقتی کہ فریقین توکا کسی بھی راضی مبی، بلکہ بچک راضی نہیں، پت پہ زور نکاح بکن، جنک راضی نہیں، نکاح جند نبی۔ لہذا نکاح واسطہ ایجاب و قبول، یعنی دوئیں جو عقد کنگا ہاں، اشانی واسطہ رضا ضروری ہے کہ دوئیں راضی بکن۔ تو بہرحال اللہ پاک فرمانی، انسان، من تئی واسطہ ای جوڑا بنائتگاں، من تئی واسطہ ای جوڑا بنائتگاں، وخلقناکم ازواجا، لہذا ای جوڑا من جوڑ کتگاں۔ اور دگہ جاگہ اللہ پاک قرآن توکا فرمائنیت، ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون۔ اے منوں کہ من جوڑانا بنائتا شمے واسطہ، ہر چیزے جوڑا جوڑ کتگنت، تاکہ شما من اللہ یادا ببیت، تاکہ شما فکر مند ببیت۔ انسان یا حیوان، حتیٰ کہ پل وغیرہ چیزانی توکا بھی اللہ جوڑی جوڑ کتا۔ تو یہ جوڑی اللہ پاک بنائتگ۔ رب کائنات فرمانی، وهو الذي خلق من الماء بشرا وجعله نسبا وصهرا وكان ربك قديرا۔ شمی اللہ ہما ذاتے کہ یک آپ یا چی شمارا جوڑی کتگ و انسانی بنائینتا، اللہ طاقت تا بچار۔ و پدا شمے سانگ بند و شمے سسرالی جوڑ کتا۔ آ دگہ خاندانی تو دگہ خاندانی، نو تی یا ناکو بو، آ تی ترو بو، یکی تی وسرک بو، یکی تی دسکج بو۔ سمجھتے نا؟ سلسلہ اللہ پاک فرمانی ما شمے بنائیت۔ لہذا شما وت موتا رشتہ دار کو شمارا۔ اے ساری 100 مردم اتا، نکاح چی بعد 300 یا 500 بوتن، چیا درون ملتنت۔ درون و یکی دومی گما قریب بوتنت۔ تو نکاح انسان آرا قرب دنت، طاقت دنت، قوت دنت۔ نکاح چی انسان طاقت بڑیت۔ لہذا واجہ فرمائے، او نوجواناں، یا ایھا الشباب، او نوجواناں، شما نکاح بکنت۔ اگر شمارا نکاح گنجائش نیست، گڑا شما روچگ بدارت۔ بلے واجہ فرمائے، نکاح بکنت کہ شمے چمانا غیرت دنت، چمان جہل کنت، شمے عزتانی تحفظ کنت، عزتانی شمے حفاظت کنت۔ واجہ فرمائے، بروئے نکاح بکنے ہمانی گوما کہ آنی آ گیشتر چکار انت۔ تزوج الولود الودود۔ چیا؟ فإني مكاثر، چیا کہ من فخر کئیں وتی امت، منی ہمینچو امت بڑی، من ہمینچو فخر کئیں۔ شما یعنی ہما جاگہ سور بکنے کہ آنی ماتاں، بلکاں، آ خاندان زیادہ چک پسند کاں یا چک کار انت، تاکہ شما گیش چہ گیش چک بیارے۔ نو مرچاں یک چیزی درتکا کہ بھئی چک بس دو، مشکل نہیں اگر یکے دو چک باں یا سے، بلے چکے جندا مکمل بند کنا، اے غلطی۔ اشانا قیامت ضرور جست بیت۔ چکے مکمل بند کنگ، واللہ بازیں مردمان اللہ پاکا بطور عبرت پیش داشتا، دو چک بوتگاں، دوئیں چک وفات بوتگاں۔ نو پریشان بوتا، چکی و کتا بند۔ یعنی ترا انچو یقین ہے کہ تئی دوئیں چک زندگی بھر زندگاں؟ ترا ہمینچو یقین ہے؟ چکے بند کنگ ءِ ضرورت چی؟ خیر، اگر تو وقفہ کنے، شریعت ترا اجازت دنت۔ شریعت ظلم نہ کن کسی سرا، وقفہ بکن، 3 سال، 5 سال، 10 سال، اگر تو دگہ چک نہ لوٹے، بلے وقفہ ءِ صورت ءَ، نہ کہ تو چکے جند ءِ سسٹم ءَ ختم کنے۔ گڑا ادا اللہ چر تو ناراض بی، چہ اللہ فطرتی جوڑ کتا، تو فطرت ءَ ختم کنگا ئے۔ اللہ ءِ فطرت لا تبدیل لخلق اللہ، اللہ گوشی منی فطرت، منی خلق تبدیل نہ بی۔ اگر تو اللہ ءِ فطرت ءِ گوما دست درازی کنے، گڑا اللہ ءِ بھی لٹ ترا لگی، اور بالکل لگی، اور بازار لگتا۔ لہذا عزیزاں، نکاح نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پسندیدہ چیز۔ واجہ فرمائیں، واجہ فرمائیں، النکاح من سنتی، نکاح منی سنت انت۔ واجہ فرمائیں، فمن رغب، دگہ حدیثی توکا، فمن رغب عن سنتی فلیس منی، آ کہ منی سنت ءَ چہ انکار ایں، آ کہ منی سنت ءَ نہ منی، آ کہ منی سنت ءَ چہ دیما چکرینی، آ چمن چہ نہیں۔ لہذا چمن چہ نبوگی گونڈی گپی نہیں۔ حضرت ابی موسیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی نقل کنت، فرمائنی، نکاح بکنے ولیانی اجازت چی، لا نکاح الا بولی، ولی لازم اجازت بدا۔ آئی پتیں، براتیں، ناکوئیں، کسے نیستیں، وتی ہمساہگے، کسے ولی لازم وتی واسطہ بداری، ولی اجازت بدا۔ چیا ای پسی سودائی نہیں، ای سری سودائی، ولی اجازت چی نکاح بکنت۔ واجہ فرمائے، اعلنوا هذا النکاح، اعلان بکنے نکاح، دنیا صحیح بیت۔ واجعلوا فی المساجد، اور نکاح مسجد ہم بکنت۔ مئے رسم کہ نکاح ما لوگانی دپا کنا، خیر نکاح و بی، لیکن سنت ہمیشہ مسجد نکاح بی بیت، مسجد توکا نکاح بی بیت۔ لیکن اگر یک مردمی زان کہ من مسجد احترام کت نہ کئی، مسجد مطلب عزت گو من نبی، گڑا آئی واسطہ لوگا نکاح بکن۔ چیا کہ مسجد احترام ہم لوٹی۔ اینے کہ نو مسجد توکا نکاح بو، نو خدا نخواستہ یک رندے the defence بچنی اتکا، مسجد توکا ظالم ناچ انت۔ نکاح بوگا چی ناچ کنگا مسجد توکا ای وڑ۔ روگے رچی نہ کہ نعمان مخلوق برباد کتا وتارا۔ انچو مخلوق وتارا کتا کہ مردم چی بگوشی مسجد و ناچ۔ مسجد توکا بانور آورتگ گوں، یقین بکن شرم کہ مردماری گپانی جنگ۔ اور سالوں بانور ہمیں نکاح بچے بلائے مسجد توکا چی لوڑینی تے ہمودا تعریفی کنگا واڑے تی اکلارا۔ سمجھے نا؟ ہمودا یعنی مسجد توکا۔ ای پیم پہ سجا نا چھاپ چی، ای وڑ آ، ای مسلمان۔ واللہ اگر صحیح حکومت بی بی نا، عبرت ناکی سزا دا۔ لیکن چی کنے؟ انچو امبر، انچو کمبر، انچو بالا دے سنے بر۔ نہ اوتا بگلا و نہ مہتر توصیف بکن۔ ہمیں حال ہے۔ تو بہرحال نکاح سستا بی بی۔ شمارا یقین کن، دنیا شہزادی کہ آئی مٹ کس بوت نہ کن۔ دنیا کجام بھی بوشی منی نسل مزنے، منی ذات مزنے، آ بی بی فاطمہ پادے چیرے آگ بوت نہ کن۔ بی نہ be. Be be Fatima نکاح گوں حضرت علی بو۔ انچیں معمولی مطلب اشی کہ مہر۔ حتیٰ کہ صحابہ فرمائنا گوں نا و کشمش واجہ ولیمہ کو گوں سادہ آپاں۔ انچو سادگی گما تو صحیح و من صحیح ہمیں چو، ہمیں وڑ نکاح بوت۔ یعنی یہ پیما نکاح سستا بوت نبی دورا، آسان نبی کہ وت کو تو عمل کو پریکٹیکلی پیش داشت۔ پمش اللہ پاک فرمانی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ نبی زندگی شمے واسطہ بہترین نمونہ ہے، نبی زندگی اختیار بکنت۔ تو ای پیم ما نو چون کتا ہندوانی رسم و رواج زرتگن۔ امیتابھ بچنی بچکی ہستی، ہمیں کانچو چمی برے چی نام انتی، ہمیں یکی ہستی، اشی سور کتا گو یکی اشی میں خاندان ہے نہیں، لہذا یک بری گو درچکا اشرا سور دی، رندا میں گو اشی سور بی۔ یقین کن، پورا دنیا پر بو کہ میں خاندان و میں ذاتا چونکہ میل نہ کا، بچک کو جنکانی محبت لگتا، لہذا یک بری گو درچکا سور داتا، رندا شئی نکاح داتا۔ سمجھے نا، ہمیں کانچو چم مارا۔ تو ای حال ہے، ما گندا امیتابھ بچن، ما و چم مارو ٹی وی سکا، امیتابھ بچن، امیتابھ بچن دلے توکا۔ من دبئی مسجد چی دراگا پیدا کو ہوٹلی دپا رش کے، کیوں رش ہے؟ آپ کو نہیں پتا؟ امیتابھ بچن صاحب وہ بیٹھے ہوئے ہیں۔ ما چو اردو کوکار کو ہمیں دا کہ یہ کیا ہے؟ من گو یہ۔ چرا ما یہ تشی مردم نہ کو، ما مشے شتنو۔ سجا نمازی جمع امیتابھ بچن چے بلائے کہ تو آئی واسطہ رش لگائیں تا۔ لیکن چی مارا ہمیں شمیان جتا نا، وتی دین ء دیندارانی عزت شتا نو، او ہمیں ہیروانی عزت۔ آ واجہ ابن سلمان، سلمان خان و شاہ رخ خان آ را آورتا کہ بیا مقدسیں سرزمین ء تو ناچ بکن کہ تئی بلائی ویلیو۔ اتکا مقدسیں سرزمین ء توکا ناچ کنگا۔ ہما سرزمین کہ اودا نبیانی خون رتکگن، صحابانی خون رتکگن، تو نو اسلام آبیاری بوتا، لیکن آ ظالم آ را چی؟ قدر زر زرگر بداند، قدر جوہر جوہری۔ تو چی قدرہ زانے اسلام ء؟ زانے کہ تو کہ اسلام ء قدرہ نہ زانے، سمجھتے نا، تئی گڑا تو زانے ہمیں وٹ کنے، سمجھتے نا؟ تو بہرحال اللہ پاک قرآن توکا منا و ترا نکاح بارہا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم منا و ترا نکاح بارہا یعنی فرمائنیت تو اے نکاح گونڈی چیزی نہیں، اشیارا یک عام دنیاوی چیزی مسمجھت۔ واللہ وتی چکانی نکاح فکرا ببت۔ وت موتا اگر شما برات سانگ بندی کنے، وت موتا مطلب اے ناکوزات، تروزات وغیرہ، انچو یعنی بس بکنت نکاح، اللہ انچو راضی بی کہ گپ نہ بیت۔ اللہ پاک بے انتہا خوش بیت۔ اور قرآن توکا اللہ پاک فرمانی، وتی چورہانا، وتی چکانا بلی مال نے نکاح کنت، اللہ مزن واسع ذاتی۔ اے آیت توکا علماء کرام فرمائنا، اللہ پاک پر اشیا چی بعد اے وڑی جوڑیا را وت آباد کنت۔ لیکن ما گوشاں نا، تاکہ من نگندی، من بھروسہ نہ کن۔ لہذا باز مردماں دبئی والا و مسقط والا زرتگ و رندا پدا دمانا، مطلب اشی کہ غربت و غریبی دمانا اشان دیستا، سمجھتے نا؟ لیکن مطلب اشی کہ آ صرف مال چارتا، تو مال صرف چارگی نہیں، بلکہ نکاح واسطہ لازم ہے کہ ترا آئی اسلام چارگی ہیں، آئی دین چارگی ہیں۔ اور نکاح اگر نہ کنگ، حضرت عکاف رضی اللہ تعالیٰ عنہ یک سیر مالداریں صحابی، نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کو، عکاف، تو باریں نکاح کتا نہ کتا؟ گوشی، یا رسول اللہ، من نکاح نہ کتا۔ واجہ فرمائے، ترا مال است؟ گوشی، واجہ، منا مال اللہ گنج داتا۔ واجہ فرمائے، گڑا تئی حالت منا ہچ دوست نہ بوگا انت۔ تو شیطان ءِ دوستاں چہ یک دوستی وتی واسطہ، مطلب شیطان ءَ را وتی یک دوست بنائینگ لوٹگا ئے۔ لہذا تئی ای حالت بالکل منا ناپسند انت کہ ترا اللہ گنجائش داتگ و تو پدا بھی نکاح نہ کنے۔ تو حضرت عکاف رضی اللہ تعالیٰ عنہ پدا نکاح فرمائیں۔ تو معلوم بوت کہ واجہ را وش نہ بوت آ مردم کہ نکاح نہ کتگی۔ نبی صحابہ، مسلم، بخاری دونیں تو موجود ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم موجود ہیں، گوتی صحابانی گوما یک جنین آدمی اتک، یا رسول اللہ، من تئی واسطہ قربان، من وتارا پر تو ہبہ کنگا ہوں، یعنی من نکاح بکا۔ مقصد گپ ہمیشی۔ یعنی جنین آدم، صحابہ فرمانا، ما موجود اتاں اتک۔ واجہ وقتی کہ چارت، واجہ وتی سر مبارک جہل کو تو خاموشی اختیار کو۔ واجہ مطلب چی نظرانا چرائی چی پدا جہلا کت، نچارتی پدا، وہ جواب ہی نہ دات۔ سبحان اللہ، یک صحابی گو، یا رسول اللہ، اگر ترا ضرورت نہیں واجہ، گڑا منی واسطہ اشرا نکاح بدیائیں۔ واجہ آ صحابی ءَ گوشت، واجہ فرمائن، ھل لک شیء، ترا چیزی ہست؟ مطلب تو اشرا مہر دات کنے؟ گوشی، یا رسول اللہ، منی کرا ہچ نیست، من سکیں غریبے ہوں۔ واجہ فرمائن، برو وتی لوگا بچار، اگر آسن انگشتری بھی ترا ملی، بیار، ما ای گما ترا نکاح دیں۔ ایشو وتی لوگا پدا واپس ات، یا رسول اللہ، آسن انگشتری تک بھی منا نہ ملگا انت۔ پدا گوشگا لگے، یا رسول اللہ، یکی ہمیں منی لنگی انت، من یکی چرکیں، بس ایشی ءَ چہ دیم من ہچ نیست۔ واجہ فرمائے، ایشی اگہ تو آرا دی گڑا تو بھی گدو بے۔ ترا قرآن چیزی یاد؟ گوشتے، یا رسول اللہ، فلان، فلان، فلان سورت من درو یادا۔ واجہ فرمائے، گڑا ما ہمیں سورتانی عوضا تی نکاح کنائیں۔ واجہ گو ہمیں سورتانی عوضی ای زالے گو ما ای نکاح کنائیں۔ او پدا گوشا بہترین زندگی، پدا امیری زندگی، شریں زندگی شانی گوست۔ حالانکہ ہچ نیست، نکاح واسطہ یک یعنی آنگشتری نیست۔ کہ آ انگشتری، یعنی کہ ہما چیش انتی آسنگی بی بی، سہر و چاندی وتی جاگہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی نکاح فرمائیں۔ تو بہرحال اللہ پاک ان نکاح واسطہ اعلان کو، خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمۃ، کہ من اللہ ای نکاح بنائیں تا پمی واسطہ کہ شمئے توکا سکون بیت، محبت و رحمت بیت، شمئے زندگی خوشحال بباں اور شمئے زندگی توکا آبادی بیت۔ یک انگریزی صرف ہمیں واسطہ مسلمان بوت کہ گوشی ما، یعنی کہ یک اسپتالی، کہ گنوکانی اسپتالی اودا ما انچارج تو امریکہ توکا، ہر کا کیت ادا گوشی ہر کا کہ کیت من چاری زیادہ آ ہما کہ آ نکاح نہ کتگ۔ باز کم نکاح والا، نکاح والا کدی کدی کیت۔ گڑا یہ حیران بھی چیزا، یعنی مسلمانانی گپاں، مسلمانانی توکا نکاح والا اور بے نکاح ہمیں گپاں۔ تو بہرحال حیران بھی یہ بارہ ریسرچ کن کہ وجہ چی انت۔ تو رندا اشرا قرآن یکی داں بوان، پدا قرآن چاری کہ واقعی نکاح توکا یک سکونی۔ لہذا بے نکاح مردم بے سکون ہے، لہذا خودکشی بھی زیادہ کا اور مینٹل شکار ہم بھی۔ ظاہری نکاح بلائیں چیزی، ترا اولاد بھی تو چکا گلو بے۔ سمجھتے نا، ای چک ترا بڈا، ای پدا بڈا چیرو کہ تک دگری اتکا۔ تک آ بڈا، تک آ یہ بڈ کٹی۔ بری یکی کے۔ اویس جانی باری کٹی، دگہ عبدالرحمن جانی کے، دگہ عبداللہ جانی کے، لازم پیدا کن تو گل بوان۔ اگر یکی جان چار بے ماں، ہر سال چار چار بڈا بکن۔ صاف ظاہر ہے، میں کہ رو اے بھی کسی چار جن گرگ۔ اللہ پاک فرمانی، "فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع۔" زن روزی رسان تو ہے، کب سے تو روزی رسان بنے تگے؟ کدی اچی تو رزاق و رازق بنے تگے؟ روزی رسان اللہ ہے، اللہ تی رزق ذمہ زورتا۔ اگر تو زانے کہ ترا یک نکاح کافی ہے، تو دگہ کت نہ کنے، مثلاً تو آنی حقوق ادا کت نہ کنے، اللہ بھی ترا شی یکی بگر۔ لیکن اگر تو حقوق ادا کت کنے، چار بگر، ترا شریعت اجازت داتا۔ مارا یاد ہے آ ٹیم با، ما مدرسہ وانگا آتا، گڑا ہمدا میں نزدیکا ما پاڑے توکا فٹبال میچ ہی بوت۔ فٹبال میچ ہی تو سجی دنیا جمع آتا کہ استاد وغیرہ درو اتکاں کہ میچ نام اچی نہیں۔ بھئی سور کتگی یک نیمگی، یک نیمگی غیر بی سور کتگی۔ شادی شدہ بمقابلہ غیر شادی شدہ، نو کے نیتی؟ سور کتگیں بوچ یا کپا، بی سور کتگیں ای کپا، نو میچ بو۔ ہنچی زبردستی میچ بو، سور کتگیں نہ کٹت۔ ایشاں میں سنگتاں دیستا، جاؤ گوشی، تم لوگ غیر شادی شدہ کسی کام کے نہیں ہو، جاؤ ادھر سے۔ ہمیں حال بوتے، یعنی سور کتگیں نہ کٹے ماشاءاللہ۔ تو سور کتگیں مردمے توکا اللہ پاکا گیشتر نشات داتا، چیا آ وتی زندگی توکا خوشی۔ نو الا یک یارا شوم و شانزی دپا کپیت۔ انچی جنی دپا کپی کہ مردمارا ذلیل کا، دگہ گپی۔ باقی ایشیں کہ ہر اکثر چو نہ بیت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ وتی قصہ لکھتا، گوشی منا یک شومی جنی دپا کپت۔ یہ انچی شومی جنیا کہ ایشی منا سک پریشان کت۔ آخری مردا شاعر زاری کہ پدا وتی دردا شعر تو کاری۔ گوشی زن بد در سرای مرد نکو، زن بد در سرای مرد نکو، ہم در این عالم است دوزه او۔ زنهار از قرین بد زنهار، فقنا ربنا عذاب النار۔ نیکی مردے لوگا بدیں جنین دنیا توکا جہنم انت۔ اے خدا، نیکی مردمانا چہ بدیں جنینا چی نجات بدے۔ او یا اللہ، جہنم آسانا مکن کہ سکیں خطرناکیں آسی۔ شیخ سعدی گوشی، من انچو پدا طلاقانا دا کہ من گو برو، من گو تو بزا تی کار، انچو گوشی من پریشانی کتگ۔ تو مقصد گپ ایشیں کہ انسان آرا کپی سرا، لیکن ضروری نہیں کہ مطلب ایشی کہ لازم بہ بی۔ تو واجہ فرمائے، مسکین ہما مرد کہ سور نہ کتگی، مسکین ہما جنین کہ نکاح نہ کتا۔ صحابہ گو، یا رسول اللہ، بلی توری سیر و آباد ہے۔ واجہ فرمائے، ہر وڑا سیر و آباد بہ بی، بلے مسکینی، مسکینی، نیزگاری، بے روزگاری، مسکینی، یعنی ہچ نی، فقیری۔ تو واجہ نکاح جو فضیلت بیان کتگاں، تو بہرحال کہ ہمینچو اگر انسان بگوشی کہ من ای بارہ گپ جی کم انت، ہمینچو اگر یکی بگوشی من کم، گپ جی کم انت۔ لہذا مستریں چیز ہمیشی کہ قرآن جو اللہ پاک اعلان فرمائے، وَأَنكِحُوا الْأَيَامَىٰ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ کہ وتی مطلب اشے کہ زیردستاں، وتی غلاماں، وتی مولداں، وتی چکاں، وتی برازت، گوارزت، ہرچی کہ تی زیردستاں۔ وقت و زمانہ غلام مولد بوتا، لہذا آیت کا ماننگو۔ اشانی نکاح بکنے، بلی تری شما فقیر انت۔ شما اشانی نکاح بکنے، اللہ اشان غنی کا، اللہ واسع علیم ذاتی۔ یہ آیت توکا فل اشارہ موجود ہے کہ اگر تو اشان نکاح بدیے، اللہ پاک اشان آباد کا۔ میں اکثر بلوچاں توکا انچو نہیں، پت نکاح دا، ای ٹیم تو نہ کار ہے، نہ روزگار ہے، رندا بچارائیں بچک کارا لگے، روزگار لگے، شر بود۔ لہذا اشی توکا ای نو غیرانی چالے کہ نا تک پادانی سر نہ اوشتے سور مکا، پادانی سر اوشتگا 40 سال رو نو ٹانگی اڑا، ٹانگی لرزگاں چو بیدا نو مردے سوری۔ واللہ 40 سال عمر تی نو سوری تی۔ تو گوشے زانا ایشی چارمی جنے بزگے۔ آ بزاں خان آباد اولی۔ تو نو ای پیم اگر بی بی تو صاف ظاہر ہے۔ تو بہرحال خاص کر خاص کر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، جنوزامانا ویل مکنت۔ واجہ بچار زندگی بچار، یک جنین چکی بی بی عائشہ، باقی درو جنوزام۔ تو جنوزامانا مرچی کس جست نہ کنت۔ مرچی یکی جنوزام بو، بزگ چار پنچ چکاں نو آپ انچو کدی کدی جنوزامانا پریشان کنا، جندے پت و برات تک جستی نہ کنت۔ واللہ مچا چی جنوزام برات تک سالانی سال وتی زکات تک نہ دی، حالانکہ برات زکات گوارے واسطہ جائز ہے۔ نو اے چون بکن بزگ، بس ہرچی کن، مطلب آ بزاں ای کار۔ نو ہمیدا بازیں رد ہم کپی خدا نخواستہ۔ چک لاب دیگی ہیں، ظاہر ہے۔ لاب کے گری گوشی دنتان سنگ و دری۔ تو باز مجبوری غلطی راہ اختیار کن، بلے ای ظالم گوشی منا کار نہیں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم عام مردمانا یک رندی واجہ فرمائے، بہترین صدقہ ہمائیں کہ تو یک یلہ داتگین یارا کہ وتی مردا چی یلہ بوتا، یعنی طلاق بوتا یا کہ وفات بوتا مردی، تو آئی دپا بدیے۔ بہترین صدقہ واجہ فرمائے۔ یہ بہترین صدقہ کہ تو یک جنوزامی و آئی چورانی دپا بدیے۔ الساعی علی الارملہ والمسکین کالمجاہد فی سبیل اللہ او کالذی یصوم النہار ویقوم اللیل۔ اگر تو یک جنوزامی واسطہ کوشش بکنے، مسکینی واسطہ کوشش بکنے، تئی مثال ہما مجاہد بی کہ اللہ راہ جہاد ہیں، گو امریکی فوج ہے، گو جہاد ہیں، گونڈی فوج بھی نہ، امریکی فوج ہے گو۔ یعنی من ترش تشریح کرنگا چیا کہ جہاد انچی چیزی، ای دورے توکا خطرناک ہمیش انت۔ تو ای دورے گوما گپاؤں کہ امریکی فوجے گوما جہاد چون گرانے، مزنیں جگری لوٹی، مزنیں یک یعنی کہ قوتی ترا لوٹی، ہمتی ترا لوٹی۔ چیا ہر چیزا لیس اتکا نا، نو تو بزگ ترا چی گو؟ تو ایشی گوما کہ جنگ کنے، ہمیں وڑا بزاں کہ تو اگر جنوزامی گوما اگر تو آئی شری دنبا ببے، آئی خیر دنبا ببے، تو مجاہدی کہ اللہ راہ جہاد آئے۔ اور اللہ رسول فرمائے، تو ہمیں وڑے کہ تو سجے روچ روچگے، ہر رو روچگے، اور ہمیں پہ تو پیما کہ سجے شپ تو اوشتاتے اللہ دیما، ہمیں چو تر ثواب رسی۔ تو مرچی جنوزام آرا بزگ ہر کس جست نہ کن، آئی کہ مرد مو بزاں آرا ہو، آرا بزاں کہ معاشرہ تو باز جگہ چون اشی شومی۔ ہما ترو و نشار کو چیز دوسکی۔ ای شومی ہمیشی ہے، شومی ہمیں بچک مو۔ سمجھتے نا؟ ان من بزاں ہمائی طنزا وتر گروگ، منا گروگ نے چو۔ ہاں، منا گروگ نے اجبر دلو چا گروگا سیریں۔ منا کندگ نہ بنتی وش مکن داتے منی واسطہ۔ یہ منی وتی شعر ہی۔ ہمیشی شومیا چی منی چک ما، ہمیشی شومی شرما بگتی منی چک نہ مرتگا۔ اللہ تقدیر تو لکھتا کہ تی چک مری روچا۔ لیکن ای ظالم الٹا ای جنین آرا نو ملامت کت۔ ہمیشی وجہ چی مو چوشی، یعنی خدا کاران تو ای وڑ دست درازی کنگ۔ نو کہ آ گوشی ایشی شومیا چی مو، نو ایشرا لوگو داں سوال پیداک نہ بیت۔ نو ایشرا ایشی اشتکا داں سوال پیداک نہ بیت۔ نو ایشرا گوشی جلدی منی سرا چی بچٹا من مگنداتنی۔ انچیں جاگہ دی سر بکپا کہ کور کلمپوک میاراتا۔ انچوش انچو نہیں۔ تو منی عزیزاں، برحال ای بلاہیں ظلمے، ہمینچو ای ظلم خلاف بکنے کمے۔ برحال دعا کنے اللہ پاک مارا شمارا نیکی راہ نصیب بکن۔ اور انشاءاللہ ای موضوع چلگا ہے۔ آخر کہ من شمارا یک چار چار جن گرگ پرمائی۔ شمے برکت ہے، بلکہ منی ہم چار بوتنگو۔ تو برحال دعا کنے کہ میں مدرسہ اسلامی انوار قرآن درسی ساتھیاں اللہ آباد کامیاب بکن۔ بھائی عبداللطیف جان، بھائی عبید جان، اللہ کامیابش بکن۔ مدرسہ شورا، مدرسہ قرآن دوستاں، اکبر دشتی، بھائی زکریا، عبدالحکیم عمانی، عبیداللہ بہادر، حاجی حبیب خدا بخش، اللہ شاہ آباد کامیاب بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک میں مخیر حضراتانا دن دگنی را چمی ترقی نصیب بکن، بوشت آمین۔ اللہ آنی ہر مشکل پریشانیاں دور بکن۔ اللہ آنانی چک و نماسگانا دنیا و آخرت آباد و کامیاب بکن۔ اللہ ہر مشکلاں چی آنا نجات عطا بکن۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔